أزول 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 نسوف يسون غير السريد كيني السريد عندها أدناوي غاف تمليليت كيني نسي ربي وك جي اس كا الساحة كيتا ديك وحريشة كيني غمزوارو يفوكن كان واحد 10 دقايق ثلاثة يسويين غير ولاش الساحة كيتا تبدا سيونو بينالتي والفانارا دا بينالتي معنا وين مسفرينا مسقارن لاربيتر قاموح يفكا سيتان بينالتي داين يصوضن يديموبيليزي ميوران لا جي اس كا بلا شك من بعد يعرسن ارنو الغلطات تمقران بسوي السين ارنو ويس ثلاثة الور اندا تسدو تاكيني ونبنا راه كويست فايكيني نطمع قال تربح هذا داوي العادي دربح نطمع كنسل ولا غير الشوف يبان غيد بلي ديغني دي لاطاك كود لو ميليو بدلين كيران المكوان ماشي تربحت ني نشلف كنت ولا غير كيني شبايد ربي بدلن ودايا إيجان إمهات هكا لا جياسكا وتوفقارا ذك حريش أمنزو يا كيني حريش أمنزو يفوكن ثلاثة يسوين ولاش قصيحة ديتا بلا شك كنت تحس غير تحس مرة يتحسن وذي ثني تبعا وذي يحملن تربعة جياسكا ديغني مازال تمسات الزلفاني وتفرارة مازال اسلغ ما غاف تورقت هو ناس هذا يخدم هذه يخدم الدوريس كوم اونترينور دونك فوالا تيكيني كويت تمثال بلوس ديغني سي اون ديبلاسمون il faut pas oublier بلي سي اون ديبلاسمون بصح ربحنا غدا كيني الوقت اللي داين النظام اسكي داين النظام اون ديبلاسمون مثل لا جي اس كان ديال عيان ناغ الأنظرة تثبت من بعد بلا شك أثنتي داوين يمضبرن مازال وتفوكرا لا رونكونتر ناغ تيمليليت ماشي الحريش الساعة سين يحريشن وحريش ويسين تزمر دوغال لا جي اس كا يزمر الحال السي ربي يغلين نضمع هذا دوغال ونتسارى دي غني ونتسارى بلي فرونك دوما يعدى داس لغماني لا جي اس كا يسنا كل سرار لا جي اس كا لدغا إميورارن وذي لان اسمي لا ذاكيني يزرى ذا شو أم كي تعيشن في مليليث أما تين السي ربي أما تياض دونك سي ان اتو كونسيديرابل ديالي يسعى الناس يتسعى سي ربي فلانا اسلغ فرونك دوما يوقم يسعى ليكسبيريونس جي اس كا يسن كي تسدو جي اس كا دونك يزمر الحال ايا كيني يسوعد يتديغني. Un pourcentage, c'est un certain pourcentage, 10 à 15% غف كيني. نطمع ذوك حريش ويسين ادو غالا JSK، نطمع اترفد إيمانيس، ad égaliser، ما ولاش ad égaliser، و pourquoi pas تربح. نكيني الكويد يتسمن باللي في مليليث غف 90 دقائق plus les temps morts، نطمع كنا نطمع ما تفوك تمليليث complètement. دوامي كرا ذا شي داكمون ذا شو ويلحان راه خاص، يعني نوالا هكاكي نوالا grosso modo، ماشي ال mécanisme ولا contre شلف اياكيني المهات يعني يرنا فونا. وكي كان يزمر اتيديني هكاكي تورا زمر ما تسيولم ما تبغى ما تداوم اول نون اخلاق ذاكيني النصر يند ما زمر غنسيولا تزمر تسيول النصر اصوات غورك ما تبغى تسيولو وين يبغى لا تسيول اتن يفتح le micro est ouvert. النصر يسوي النصر ازول النصر. ازول الدم واحد مساء الخير في الاول. Ça va؟ صباح الحمد لله، صباح الحمد لله كاين. امك قصيحته وحريشه كم زوارو ثلاثة. والله الدم واحد كاين في الصحة سوفرانيد ما قال ولا تقلي ولا ترويجنيق. والله. اساكي la vérité، staff technique راه ياسومي la défaite كيفاش؟ Oui. Parce que نكوني normalement ولا نربح 4 avec شلف، normalement les joueurs ني راه تيشما دام واحد الناس يمكن يكون كان عارفين ديالو بن شعيره avec l'expérience ينس تا راه توا يجا العرفيني العرفي، bon انت تيكون البيناتي نيتولا البيناتي كينا مارا يسولي غا فوتيس. Mais غادا موح نكون ولا لا كل اللي 18 سنه يمكن لا غنلعب لعبنا غنسرتا بالون القاعه انفور كوك ولا باللي نقيم مثل نوسني بريسينا ونا اللي دخلنا بالون روحنا تركضنا تمثل les tacles، يعني هو كن كن نكون الجي نخوفوهم شويه. Voilà شال انت. لان اوقاسي خلا كي يلعب راه غير un match important اما ساكناك يشكشميتيد normalement فيه غير دي غنتا يغر جا دراجي. Oui. ما كان يفهم غير ولا طوبا اللي تروحوا ailier droit، ailier gauche تروحوا تغالب ادنيني بالك وناس اللي l'équipe اللي كانت كنا نظن هي كدينا كدعموح كدينا staff technique راه ياسومي فلا يعني دينا. كان بدل l'équipe complètement. نعم. بدل l'équipe، les compartiments essentiels بدلنتن ولا قرا. حتى موح تمني قاعد نربح l'équipe 4 1. امي كان تقصد تقصد joueurs نظام وكينا وين كسينا ال football نكون يقلا on n'est pas des techniciens vraiment ال football، mais quand même المعقول هو كيف المعقول، c'est la logique تاعو. Absolument. انا دي غنت la défense، la logique تاعو. Absolument. انا تاعو ال troisième but نيغا يوصل les joueurs يدير بيت كوكي يبضاكين بغا بصح. صري غير exactement ال problème ديالنا. على كل حال كيني والله راني غندمح زرا بلي غنخسر اشو بغي غير تيتيني انا un espoir les supporters ناوغ قار دي غتمثل les joueurs ايوا كنتسنى نكون دي غتشطح. Voilà. تكون هذاك موح ساكينك il faut que le staff technique، il fallait pas dire في ساكينك le staff technique. لا، c'est une erreur du staff technique، ذا الصح، le staff technique غلطن مليح يمي يبدلن les joueurs essentiels يلعبن contre شلف، بدلنتن بدلنا كنت le schéma اللي يربحن contre. Contre Chlef, donc il fallait pas هذا خدمن هكاك, voilà, هذه هي. Eh ben, كان نصر دشا خمض انا رجو ثورة تفك. انا غير ما تولي ضي تقني كنت قدام. ايه, ولكن obligé, obligé. يقرحي قاعد غير غير الوراوي ونعرض تاع يون سن معليش معليش, le match il continue, hein, مازال la deuxième mi-temps, rien n'est joué, hein, c'est vrai, ils ont une avance de 3 buts, mais زمرنا درنو زمرنا داوينا, voilà. بصح بصح حتى محمد انا ثورة كاين كوني انت تزال في بالو. ايه, بصح بصح. انت زال في بالون, هو كان تزال في بالون هذا مو حق شايو. Oui, mais وين نوتنا ذا عيون, وين نوتنا ذا عيون خطأ, وين نوتنا ذا عيون خطأ, mais تولي l'arbitre يتسمح بزاف يصحاب نسي ربي سعان الخشونه سعان النات وسيد وقع امتي شكون توالى راه. والله كيني pour moi l'arbitre il est correct هذا محمد, كيني pour moi, après كل يوم كي توالي كيني pour moi سكينك l'arbitre, bon, راه يخدم سيملي يعني معقول يقرا غير il est bon, mais quand même المعقول, parce que سورة ما نولي les buts ني les buts, voilà, بعدا محلا défense ولا حديت عطيني اشو قلنا سورة troisième but ني بغينا كنقال نكوني Alger قال لهم رقدوا يود ثلاثة يروح يود سين ثلاثة قريت داخل ال deuxième poteau. لا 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 لا, كيني يوعر الحالة نوغل. على كل حال c'est pas une science exacte. Oui. يوعر الحال يعني سورة ما نهضر ال football algérien يعني en général يوعر الحالة دابا. انولي. نعم. انولي النصر سير la deuxième سير تفك تمليليت اوغال اداويض ان شاء الله هذا دافض le résultat يبدل, voilà. ان شاء الله ان شاء الله, يعطيكم الصحه. تنميرتي. Supporters كان سلاعقل كان دايا هذاك لان Absolument. Faut pas هناك عندنا des فاروز. Voilà. Absolument. كيني في قارب فاضر وزني قدام والله. Absolument, معليش معليش. تمديد. تمديد, d'accord, صح النصر ان شاء الله سير يمر ادي فوق موضوع تنميرتك النصر, merci beaucoup. D'accord. صحيح. Voilà, malheureusement توالم النصر دو الصح ننا كوي تتربح la JSK تولي ولا يون زيدان. ازول ازول ودي سوالا. خالد موح. دالي ارجيد كان علي ارجيد دالي دخل مع mise au point كان كان تولي غادي هنا زيدان يسفي لي 6-0 et cetera الى عناك زيدان ما تورني اخر ذا bloqué راك bloqué اخر هنيه هنيه tranquille. نكوني إمي تروح هذا تلعب la JSK دائما نقرا تربح, دائما نقرا تربح. Il faut que ce soit clair داكي l'émission هاكيني نخدمي, c'est une émission les supporters, c'est pour nous donner اكم les supporters ني داخل الستاد تاع كيضن JSK et cetera اكنو يد نكوني ذاكي وكيد le principe نكوني اقلا تربحتنا تربح, c'est normal نفرح, تخسر toujours اني لي فيرس النتيجه le principe كنت نتعاود. C'est vrai, تورا كاد توالي مزيانه توالام 3 buts à 0 première mi-temps اذا شي يتراجعون la deuxième mi-temps ان شاء الله هذا d'égaliser نكونوا on y croit وخلاص. هذا وكي le principe. تورا bien sûr كل يوم نادي الزعاف كاين اشوف فك هذا الشيء اين ديال رانا كويس دويني في نساوي ذاكي دي كل يوم هذا ديني اشوف يضرا وياكين, voilà. زواد علي داش غادي علي ازول علي. هذا تبينا شطح première mi-temps ياكي مشي يتعدى. Bon, le score ولا ماشي chaque fois نهضر في ال score يعني le problème اساكي وشوف هي معنا كيني la défense la JSK اتصل les erreurs de la défense. Oui. دان باش في اكيد بزاف تونكيسي sur penalty يعني ال problème هاكي يقعد يقدروا la défense. زرا هذا شو ما تقدي يتوقاد نخدم les erreurs. تقول mais لا تاكي تابوسين سنو غير. تلا يوت الحاجه كي حضر الماتش نين بلكور ذاكيني يتيزي، c'est pas du football يلعب نصحاب بلكور، خدم يوت الخشونه هذاك كارينات زريض. Ils sont capables هذاك joueurs, ils sont très violents, les échanges بالك تاني خوفنا. ولا première mi-temps ياكي. Ils sont très وث نوتني pour وث c'est comme ça. Mais l'arbitre, il n'est pas là pour normalement يحرك هذا سيني ونخشوا لكن il doit la limiter. Voilà. ما كاينش les contre l'arbitre هذا هذا اللي توالي غاكني y a des fautes. Normalement, les premières mi-temps, il y a deux cartons rouges pour les joueurs de. C'est un carton jaune, je pense. Je vais dire carton rouge, c'est yeah. Carton jaune. Il y a deux cartons jaunes valables في كيانا. En plus, وانا غنمشي يهضر les joueurs de JSK حد réclamer، نمشي يهضر les joueurs CRB ما يروح حد راح réclamer. Il est calme. Il est calme envers les joueurs CRB et il est très dur envers les joueurs de la JSK. Absolument. هات عندي هنا une action دي هنا دورا، normalement ça doit être un penalty، والو، apparemment rien. C'est comme ça, c'est comme ça. L'arbitre n'a pas vu de penalty. Le problème l'arbitrage ديال الجزائر دار شتاكي زغير وين دير سوفي تو بغيت ولا ماي نغ ما كاين. Mais le problème JSK شو كدينا تص ballon. زري غير غير وغنى les matchs مزوره عندي سبيردينا ballon، mais الشيء ذولا كي ما une attaque ما تبيردي ال ballon، لا كي récupérer ballon، c'est un contre دينا ديكي كنت des actions égales. Le troisième but, c'est vraiment une faute بينات كان كي نغ le deuxième but, normalement, pour moi, كاين le défenseur يتخدم ديال après de corner, à mon avis, la faute هذه تفرض sur ballon او 6 mètres. Non, كي تولي les joueurs ان CRB ني كي دي ils sont vraiment violents dans اي نوش كاين توالي تصاحي ما signaler كني l'arbitre protester de façon véhémente, c'est incroyable. تاكيد la faute l'arbitre. ايه، l'arbitre, non, يسينيالي هادي signaler coup franc en faveur de la JSK، تولي la joueur نسير باه يتعقل الناس يسنعين، c'est incroyable. اي هذا رقم لانه وش سينا l'arbitre. Après, le penalty, je pense qu'il est, à mon avis, il y a penalty. Hein, parce que, bon, voilà la télévision, on est à mon avis, il y a penalty. Parce que, bon, mais le problème, تجي la JSK لا ضرب بالون وتسرسر مليحه بالون وتقاردينا راه بالون تمد تقاردينا ballon. Non, تضيعنا تص les ballons، تضيعنا les ballons. ما خدمنا ما ballon على les défenseurs CRB, ça récupère le ballon facilement. ايه، absolument. هذا ترى d'une action قريب c'est un but، قريب c'est un but، قريب سني درنا un quatrième but. Voilà. Là, c'est malheureux. Vraiment, ouais. Bah, نكمل ال deuxième mi-temps. ان شاء الله، تنميرتي كان الدرويج السوال ان شاء الله. يعطيك صحة. تنميرتي، هيا بقى على خير. صح أصوات غرون ما تفهم هذا غير تفهموا غير ذا الشيء ضران أزول. أزول الدموع. أزول، لا سلام كان يوا. ناصر في كيباك. النصر كبك لا سلامك النصر ماك ولا la première mi-temps. انا ولا la première mi-temps يعني يمساينا قد ركزوا كان كاوك ديال يعني رقم كان نسن اكلي لا خسرنا توشات d'un point. Oui. افيق شي تخمم هكا تاسورا مي توالي ولا la première mi-temps qui ne gérait pas jusqu'à dire que la violence, les joueurs le CRB, mais c'est de l'agressivité. Voilà, la violence, c'est l'agressivité. Ils sont très agressifs. Ils sont très agressifs, mais ce que je. Les championnats, le monde entier, le professionnalisme, c'est le spectacle. C'est le spectacle اللي خدمنا كي نكيت وانا كنا روحنا نزيد le spectacle. بما توالي اكل ملات بويا الى نسموه نلعب نكس jusqu'à ce point داين لا ماشي كنزاد كاع بارونسون ولا لا نسدو القاس فورونتي. Oui. Alors l'agressivité كيف كيد مسلايو هذا الكاسن انا نسيرون. ولا ما كيتعقلنا ديك كتكو تفوي الناس هذيك. ميساكيني الله غالب نتفرقا ونزاد الجزائر زيني قلال يعني زعما وين كني الا l'arbitre ني توالي ما زيغ à la 31e minute de C'est maintenant jusqu'à un joueur de CRB, il est là à déranger le joueur, à empêcher le gardien de relancer le ballon. Imagine, le gardien, il l'empêche de jouer, il y en a il lui bandit pas de carton. ذا شنو يتراجعوا ذا شنو يتبغيض هذا سوالير. يعني محسوب 3 سوينا كاع ساعه ولا ذوك ديالنا ولا ذا شو ديني بلاسنا le troisième but, 2 minutes de temps additionnel, السيما ضبط في تصاري يلعب الماتش يلعب شغل يلعب هذا وقع بزاف وقع بزاف خاصو بغيت mais dégage, dégage le danger, mais هكا تورا حتى يكشمد حمرون يكشمد حمرون اقلي تولي غادي هنا donc تسمعني تروح لعقلي ور les actions. ما توالي ذاك كاع يعني بين كاد باللي تقرا ballon, effectivement اذا تصل الشيء لا تصل اللاعب. هذا طوبال يفغ blessé تضرا ياسين crampe ناغ شي سي ضران ديرني جيريس. إني مش كاتوالي ال schéma tactique سوا سي يكشم en première mi-temps, donc يمي يونكيسي 3 buts يخدمت ثلاثه des changements offensifs يسمى des attaquants هذاك تلعب JSK, c'est un grand club تلعب كان une équipe de quartier وكل تلعب. Il fallait dès le départ تلعب l'équipe ينس. Il fallait dès le départ. ومن بعد la deuxième mi-temps ما يولا il y a trop de danger, etc. غادي يخدم la défense. C'est comme ça. Gérer la résultat, gérer. Mais sinon, normalement, يشبد ربي روحن باش هذا وين يشبد ربي خدمن la défensive يشبد ربي خدمن. Oui, يخدم حتى ما سوبر les milieux de terrain défensif تشوف des attaquants, ça veut dire ال boule Voilà. Défensif. هذه هي donc c'est ça le problème. Il fallait dès le départ تشمن l'équipe نسن surtout تيني يلعب contre الشلف تربح يس. Voilà. Mais malheureusement, هكا تبديل on ne sait pas pourquoi. يتغاض الحال فإلا كابتن اللي كدنا ما خلاف l'agressivité يعني ويزنا ولا وخدمنا باش زينا وزا les équipes لازم دي صوتي نتاكل نكوني نتاكل والله ما نزرع بك. ايش يعيد un message ربح des les États-Unis يند les joueurs CRB اخر سنه لعبن rugby. Et rugby, peut-être ils vont réussir plus que le football. Voilà. Ça veut tout dire, hein, par rapport à l'agressivité. Mais tout là, على خاطر نفس les Non, هكا هكا يلعبن وكي يلعبن. Des moyens extra-sportifs. C'est des moyens extra-sportifs qui Mais كاين l'agressivité كايني ولا تي الماتش نمزوارو الا كاينين تقولنا ومنذ نوفمبر. ولا تصدق. Oui. Le championnat يروح ايوا حاضرين لا انا زعما لو كان يخدم السينما يخدم سافين يخدم des équipes championnat. اما نوفيل اما كان نوفيل score joueurs استغلاين تقاون الوقت انا قال لي انا غدوت يعني ils étaient menacés par la relégation لان غاسي انا ال championnat. Oui. Eh oui. نكوني soi-disant jusqu'à القبيل نبغي والله ما نفهم نقرا سوا شتاكي تعرف كي خن. معليش. الله غالب اسان الحمد لله لان سوادي كل كي ثلاثه التلفزيون l'agressivité يعني نصبر الحديث معنا هو يحد ام حد يولد ونتغضيو. Oui, absolument. ونتغضيو ولا يعني فاهم ما ندم مسلاين النظر معنا. تنميرتك يا دير تنميرت تنعدل ويض السولان هاد فيدينا كل شيء طاح. تنميرت الله يسهل. ادينينا كويس هاد فيدينا كويس لا ويدي زعفن لا ويدي يخمن bien sûr داويم ما السيولم 0772 13 80 88. ابراهيم ازولا ابراهيم لا سلامك. ازولا دا محمد. امك ça va؟ Ça va pas دا محمد هكا. Ça va pas, eh oui, c'est vrai. والله هكا دا محمد. خاص تصاغ حليل داخل donc obligé c'est une émission الى خرج اذكر صاونزي il faut pas الى خد الصغا كي mais داخل يون داخل يون. Bon الخساره يتغاضى bon premier but شفت bon penalty لا بصح لا. الا c'est un penalty دغاوينا. Oui ذا بيلونتي. لا نقول c'est pas évident. Puisque يتوشا راسو ماشي سوفو سيتي توشي يتوشي دو بالون اروعرور تيدي توشي غير ذاكيني. Non تدخلي في السد محمد دي بون بادي القاع حوزه يدخلوا في فيس. تورا زرا غارا ونا ولا غارا. C'est كاين ولا خاطر عاوناتي 4 fois. با خلاص اي اي n'en parlons. L'essentiel معليش. L'essentiel معليش. Mais واش تا هو staff technique اخويا تغلط خير خير لا. Oui غلطان. نكوني نسوالد نظمع l'équipe اللي لعبنا كشلف نسوالد ونقول راه شو راك خدمنا كاسون جانتي complètement سون جانتي وريا قال واسم سلانا نهضر في l'équipe ني بزاف لها خدمنا sens contraire وزرير ما بغات تسفين les joueurs ويضنين اكرام وتنفهم والله اكرام ما نفهمي. لا ما نفهمي بصح بصح. كاين غادي الحال. Donc je suis déçu ولا غير l'attaque ني يعدان surtout دراجون ديك شي مره ديال la première mi-temps est-ce que جانتي la deuxième mi-temps باش هذا دياوي d'autres buts ميك وزرا الحسابات يخدمن فينا هذا الغلطه il fallait dès le départ دراجون ديك شي. Voilà. Oui justement سوال déjà هذا محمد ولاش même pas une action اللي 18 نسي ربي. Oui. ولاش 45 minutes وقال ربي 45 دقيقه. بصح. ولاش même pas un tir ولاش. C'est malheureux. اي تورا على كل حال اي تورا هكاكي voilà. تنميرتك ابراهيم لا ويدي دي فانا دي السيولن بالك هذا نعدي غرس دينينا اول نسن تنميرتي. ميرسي يا محمد ان شاء الله. صح تمديت صح ميرسي. اصور غربون وتعطل ساعه. ازول. الو ازول امي موح. لا سلامة غني وان. هذا ربح la Bretagne. ربح دي la Bretagne يمكن ربحت ولا la première mi-temps كلشي طاح. ولا والله يا نخ على شي قد كذا ديك سبر باش ولي على الماتش. Normalement تصغر مازال خمسة ناضي. Oui. Mais ولا سي غير الليل. Oui. Bon, ça, il y avait beaucoup de gens qui se par rapport à le match بوساكي. Oui. ولا كاين هذا الشيء باك ديني غير اللي باك ديني les joueurs نسي ربي غزكي غاد سوفان كيف الريوين. Oui. ولا j'étais pas confiant du tout زرع باللي on va pas faire long feu كودسن. Oui. Mais je ne m'attendais pas à cette débâcle. 1-0, difficilement, ça va être un match plaisant, mais c'est JSK, elle est absente. Les sportifs, ils sont plus forts physiquement, tactiquement, techniquement, psychologiquement, volontairement. Donc les manques, توالد يعني les supporters نسن. اي non, دينا صح, ils ont une très bonne équipe قدام ولا هذا شيء باغي دينا غير اللي باغي دينا تلعبنا بالو تسرن un style de jeu. Non, mais les supporters نسن ولا il mérite, il faut être sportif, il mérite يفننا. اك خرا, est-ce que توالد les supporters نسن وتسلض؟ والله ما سلا وصل les supporters ولا كان j'étais concentré sur le match. Il faut voir les supporters, comment ils sont organisés, comment même pas يوث l'action. Il faut voir les supporters نسن. هذا امي تورا يفكا un avertissement الى وينات امي تورا يفكا un avertissement pour اينات يون سيربي l'arbitre قارن l'arbitre اللي نكي ولا ما يعجبني l'arbitrage دينا الصح. Non, c'est-à-dire le penalty, ça reste discutable parce que اذا حد دوار زاغوريستو, ça reste discutable, ça dépend le jugement. مادام واحد نوع ها تذكريت c'est pas un penalty. وين وين خسر. السؤال التلفزيون خاطر السؤال وتسمح تسلارا واقع تسلارا وتسلارا وتسلارا. Il faut être sportif وني كي وتسلارا ياك ادخل واقيلا ربح هذا تسايبا retourna خطير. خطو ساعات. ايه با موسل مي كتبغي تهضر هي ذاك. تسلى كاين. اكيد قرا تورا actuellement, normalement c'est un penalty, c'est un penalty. Joueur نين سيربي ذكر directement اين حمرونا تيري ان شاء الله تدياوي, voilà. ان شاء الله. C'est un penalty. ماذا محسن كاين. راجيت كان راجيت راجيت. C'est un but pour la JSK, le premier pour la JSK. Voilà. اي très bien. Très bien. إلا قد كملنا اللعب هنا كاين. ماذا ما حاشي باغي ديني غير فتره, c'est-à-dire par exemple chez vous êtes un journaliste, c'est-à-dire vous êtes un journaliste, donc vous, c'est-à-dire ولا الخدمه بخيت خدم زديقه قرر دايني لا on reconnaît باللي افنانا surtout. Jamais او افنارا كاين, je suis un journaliste كتديني هكا خاص كان يغد تسمي غير JSK, mais والله توالي غتيلو فيها objectivement والله مي فنا كي دينا الصح. مش الماتش بس قدام واحد. او غير الماتش بس كاين زير c'est l'agressivité, ils sont agressifs صح من CRB, ils sont agressifs ولا كاين déjà اسمير بحال la dernière fois ذاك, ils sont très agressifs, ils poussent le joueur تسكيرن توقامن ومن بعد les joueurs كذا يغدا joueur j'aspire à une carrière internationale هكا هاد اللعبه في qui sont agressifs زر بلي غا كيف كتي تاروق الجيرا كتي رز روح اسكواس عامين باش دوغال la forme ينك تسوادو. تورا قدام واحد, je respecte سمو غادي كاين, je la respecte كاينين تقرا غاشي ولا غدا غني. Oui. La physionomie du match ياك, la physionomie du match depuis le début, à part le penalty qui reste discutable, ça reste discutable, mais ça, le penalty, ce n'est pas un match. Une erreur arbitrale, ça ne constitue pas le match. Le match, ça dure 90 minutes. On a vu la première minute, la JSK, aucun tir au but, aucune action dangereuse. وتسجل ولعبنا البالون سي ربي ولعبنا البالون فهمت انا كيف غير هذاك تتفاهمها ولعبنا البالون لعبن, ils sont agressifs, ils poussent, ils sont donc ça tue le jeu, le football نغان شويه كينيا. كاين ماشي l'agressivité ولا خصني sont plus volontaires, les joueurs du CRB. La tactique qu'ils ont mis en place, ils nous ont mis vraiment en difficulté. خدمنا 4 5 6 passes كنا نصوض même pas la troisième passe. Je savais خاطر نربح الحراش 4-1, c'est vrai, دي تيزي وزو يعني الحراش n'est pas le CRB, il faut reconnaître الدم. Eh ben très bien, merci, merci beaucoup. Merci beaucoup. Non, ولاش لا شي الدنيا ولاش شي الدنيا في les observations ولاش شي الدنيا وروح انا وتا صحاب ال CRB نا وتا الاربي تنميرتي كربح لا وذني ميرتي كنت نزاد هذا كيني نزاد توران كي ذاك نقط. C'est bon, voilà. Ce que je pense, c'est bien sûr. Azul, Azul, là, c'est 20 minutes. Absolument. Oui, مازال البركة. دينا دام واحد يفكان غاو يخلو entraîneur اكي لا راه نفكا ثواريث. امي parce que العشاء كيما يتساولا فكات l'équipe هادي الشم بن شاعره dès le départ يروح يشم. Oui. يبدل l'équipe placement les joueurs ولاعبنا راه تساكن. ايه non, il fallait pas يستخسر كل l'équipe يستخسر l'équipe. ايه parce que ارمي توري تورني JSK. ارمي توري تبدا تغلب. هي نصحب ال CRB عيان. والله هذا محمد والله راه عيان خزعت ولا ضمك. والله عرفتي équipe nulle حق ربي nulle. C'est pas une bonne équipe CRB ستروم. اسينا نرفع. C'est l'agressivité تخزيرت والي امك يتصقعن يمكن تصقعن les ballons امك تذكير. C'est clair, l'arbitre c'est clair هذه تلفزيون قارنت مخدومه l'arbitre c'était clair. لا non خطي ما كاكاكي خطي non خطي سمير هيا تنمير تنمير non خطي تنمير سمير. Non, il ne faut pas accuser. Non. شنو ولا mais مخدومه non سمير خطي يا سمير. هزولا مجيد لا سلامك. زولا دموحان ça va دموحان. Ça va الحمد لله. همك شي تواليض. اماش شي تواليض تمليلي تاكيني. سيدنا دموحان توالي اقرا في شي يعني على كل حال. Oui. Bon يعني ودي تفاق donc شو وضع الدنيا كوني يعني نوضع حني tout ça mais bon mais كهضره شو وضع تصمم. Oui. C'est malheureux. Voilà, il y a Mohamed c'est un bon c'est zéro. En plus, il est dès le début, j'ai remarqué surtout le joueur, on était les où il a 14 joueurs. Il commence à il gueule les joueurs, il a un jeu dur. Oui, c'est un jeu dur, absolument. Moi qui remarqué Voilà. Après, bien sûr, même les joueurs, ils ont la pression avec JSK. جينا tranquille, ça veut dire مسبلوفين tout ça et les joueurs sinon والله العظيم ما يلعب mais فينا هذا محمد jamais فينا يلعب. Absolument, c'est une attaque la JSK تسمع كان دقيقه ان ولا ندار السيولد تسيدون كومون بن CRB يضقع حمرونا يا يضقع حمرون وخيله يمكن ما يعني يجا حمرون de côté يجا دراجيني tout ça بالغربي changement tactique و مليح مليح. Non, il fallait pas d'échanger. هذه جدينا contre الشلف c'était très bien. C'était très bien. 4-1 كان تبدل une équipe ربحنا avec 4-1 avec تبدل. يعطيك الصحة exactement. Normal. يا نو هذا واحد est-ce que j'ai remarqué aussi le joueur ني لافيني وين نازل كاين تاكي صدير c'est mon avis. لو كان شدي entraîneur donc penalty كيدي بوصفه ديري franchement. Voilà parce que ثلاث بينالتي يعني على كل حال faut pas juger كيزمي ناس كيصحنا يصحى. Oui parce que déjà même les caméras télévision شويه كان donc ولا لا bien mais دنتك خدم la cause ني بينالتي ني الا قاتل نومناشو mais كاين mon avis لو كان كي l'entraîneur ذاك سبور au deuxième الى ناخذ البيرون et même ça les joueurs CRB parce que les 18 après tout de coup franc corner après la deuxième but. Oui. Oui. Enfin, tout هذا شيء كندير هكا هكا تاكيني هو كيني. مازال 12 دقائق، مازال 12 دقائق يتمليليت. Voilà، نارو ماركي لا. Oui، ودي تفغر مليح صوتك، ها ودي تفغر. Oui، c'est bon، ça va، c'est bon، c'est bon. Eh ben نكونوا obligés نوالي. تنميرتيك، تنميرت مجيد، ميرسي. ان شاء الله. صح، هذا سوينا دنوي في l'équipe دا شويه طرانا كان السكيني. تنميرتيك مجيد، merci beaucoup. ومن هيا بسلامه سلامه. Eh oui، bon، ترى كل يوم انت ولا تمثال. ايوا، الزول الزول. الزول، ça va؟ Ça va، الحمد لله. انيوا؟ عميروش باري. عميروش، لا سلامة عميروش، ça va؟ Ça va، ياك لاباس الدم محمد؟ اقلا، الحمد لله، اقلا. كاينة ولا la première mi-temps كلشي طوحا كي la deuxième mi-temps قريبه تفك. اش راه دينيض؟ اش نتوالي الماتش كيشوف به ربي، c'est les choix tactiques كيرويني حالة. Oui، ذاك يتدري بلي نسوالي هنا يتدري بلي يضقر بالون، يتضقر les ballons. هذا شو la moindre des choses ضقر بالون بزاف. هذا محمد كيك هضره techniquement، il y a un problème déjà depuis l'entrée بن شعيرة، là surtout la stabilité ال milieu. Oui. يا الناس 20 كيلو. بصح. توالي اسميس بن شعيرة يانا l'attaquant ينا اسميس بالغربي dépasser les 100 كيلو. توالي حمرون يرنا أبنا ناكل الميزان، donc قريب عيان عيان ال terrain عيان. والله يعني ماشي يخدم هنا با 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 une action dangereuse، une action violente وين نعيبو دعيبود، وين ماشي دعيبود دعيبود بلكور ذم يوران بلكور قرنا سعيبود، une action violente ريق الجارن كنات بن شعيره واقيلا. C'est dangereux، ils sont dangereux اللعب نسن، c'est un jeu dangereux دايا. قبيل غير كيني باش هذا يديني يون c'est une grande équipe CRB، je pense pas، je pense امرا لعب le jeu اما كيني violent كان la Coupe d'Afrique، اما لعبنا كاكي ils auront vraiment des problèmes، ils auront des problèmes avec l'arbitrage africain. شفو تسني غاونتي اتنا سنين غدفار تم زوارو نعطي سنة نعطي ثلاثة اتلعب CRB le jeu كينيا contre des équipes africaines avec des arbitres africains، CRB aura des problèmes avec les arbitres. Voilà. يشوف ربي c'est la دي السوفا. نعم. Avec toute l'agressivité là, mais c'est le premier carton du sofa. Yeah, c'est le deuxième. C'est le deuxième. C'est le deuxième carton. Oui, voilà. بالك لا وايض mais voilà. يصبح mais حاجه العالي l'entrée بن شعيره دا محمد، ça va، الا قد garder pour la stabilité ال milieu. Bien sûr. الا كان travail physique شي طوحات شو بها ربي ارناني الميزان. هذا problème. هذا notre، voilà، c'est malheureux. Les erreurs fondamentales ويجيني ماشي les Absolument. شافيا وين bien. Absolument، تنميرتي. C'est des choix tactiques. يشوف بها ربي même بلايلي l'a pas fait son rôle ساكي بلايلي. Oui، possible. Je préfère un joueur athlète soit مباركي نايت عبد السلام مني، surtout مباركي، je vois pas pourquoi كاين ناشي طاح البالون. شوف بها ربي c'est un athlète schéma ما شفت schéma un rôle، il est discipliné dans son rôle. Donc, il est fait mille fois Mebarki que Blaili. Mille fois. Oui. شو ما ولا. En plus, il a quand avec une équipe qui gagne تبديل jusqu'à quand؟ بصح ولا قرا تنميرتيك، merci beaucoup. ربحن 4-1 ومن بعد t'as changé. معليش، تنميرت نكون غير ساكينين، ان شاء الله d'égaliser، pourquoi pas. مازال شي طواح، مازال 5 دقائق، ça sera difficile. مازال 7 دقائق، 6 دقائق. تنميرتيك، ميرسي. انا عندي لا دي سيوني خاطر نحبس l'émission من بعد. هيا بسلامه، صح، تنميرت. Voilà، اديني كان نتفاهم كوني ولا غير un grand CRB ولا une agressivité, une تسقارن، ils sont violents les joueurs CRB. الا غبول هو نعم تسقرنا كاين، il est vraiment vraiment il est très dur les réactions. Bon، على كل حال les arbitres نتني جوجين، mais كاين ولا يعني ذا كاين تقول ناس تقول نار منذ نوفمبر يمي ربحن la dernière fois، ذاكيني vraiment يلاد وياكيني سقارو تارك. Je suis chauvin خاطر c'est vrai que la JSK vrai غادا تربح titre individuel، mais الحق تدنيني لقد دنيني honnêtement امك يستدو تمليليت. أصوات غورون ما تبغى هذا الدويم أول نور الدين العمري ولا قرا les accusations gratuites ولا قرا دي لينت، c'est pour ça كاين تنميرتيك وتسكي يدنا. Voilà، les accusations gratuites وتنتقبل غيرها. Voilà، وبغانا ديكي يدنا إلا قاد ديفك des arguments، pas des accusations contre ولا contre بعض النظام ولا même يون يكاتب de façon indirecte d'un arbitre ولا قال نقبل. سمير يدي سولن يبدا يتسود تحكاية وسعر المعنى وكي غاس اليوم أصوات غورون ما تبغى هذا الدوام قريبة تفكت مليليت، مازال 5 دقائق. مولاش ان نكملت اكاكين ادينا كان بالك جسم كثير انودي كان كويت دي تمليليت كينين تربعت JSK surtout، donc أسان 3 تمليليت ثلاثة يسويين غير يون يتخسر la JSK، donc c'est un but par penalty، des points رزقي حمرون pour la JSK ذي دقيقة 71. طوبالي يفغ يكشم حمرون كم كنيس ولا طوبالي نقال يلحو ومن بعد ما كان la crampe يحبس النت. Voilà ce qui s'est passé. وقاسي يفغ يكشم بن شعيره، il fallait بن شعيره d'attaquer ديالي ذاكيني، malheureusement وقاسي يلعبن ومن بعد ضرنت les erreurs يبوين la JSK. Donc عاود كان l'équipe ديك شمن بن بوط، بلايلي، سوياد، سعدو، زغدان، العرفي، عدادي، وقاسي، بن سايح، بالغربي، طوبال. سكي تسربعتي إيديك شمن دي المزوير ودايا donc وكيني ومن بعد les remplaçants الى حديد، دراجي، عبد السلام، ايت عبد السلام، بن شعيره، رايح، حمرون اكو بونوا. اما الفغين بن شعيره هذا دي شم d'attaque، دراجي ديالنا دي شم d'attaque، malheureusement ce n'est pas le cas. Voilà، زعما الحال ذايا يصوضن la JSK توقم تخسر هكايا. زريغ تورا شحال يلمون بالك زمير ما ضاق ما باش هاد الدوام هو malheureusement. Voilà، تخسر كدينا عز الدين دينا يكبول سينا JSK même ذي الخساره. Voilà، انو النظام. Arab Salem, CRB n'est pas un fouteur de guerre. Le championnat se jouera entre le MCA et le SCTIF. على كتسوالي لكن عز كبوس tu perds un match, on te tombe dessus. ويكي ماشي les supporters, ويكي ذا الغاشي أكتدينا. مراد أزيري, une équipe qui joue le championnat perd par 3-0, c'est la débâcle. La débâcle mais تربح la dernière fois كطراها quand même نغا عز الدين. مراد أزيري une équipe qui joue, voilà, يعاود يسيد أكاكي. Les Bouzidines Azul, il faut être sportif et on accepte la défaite. Mahdi Agred, encore une défaite de trop. Nasriko Berka, il faut jouer, c'est pas l'arbitre. C'est vrai que la deuxième mi-temps, Yakini, l'arbitre, il est plus autoritaire, surtout vis-à-vis des joueurs CRB. D'ailleurs, il stabilise le jeu. أتن الدقيقة ثنقروت ديما ثلاثة يسوي يون الدقيقة ثنقروت يارد سكشم CRB يون أتبدل يون ميورار, voilà. نوني ظن, bon, voilà, je pense donc Tahar Onti qui n'a en a marre vraiment de quelques joueurs ne veulent pas jouer pour gagner, c'est du sabotage clair et net. Voilà, il ne faut pas oublier بلي l'entraîneur JSK مازالوا ديك le banc de touche. Oui, c'est des éléments qui ont diminué de la force de la JSK. شو النظام نزمر هذا انه ils ne sont pas volontaires تسمعين les joueurs la JSK الصح, voilà. أنو نظن من محمد كلي les supporters la JSK, quelques-uns, ils ont payé les billets à 800 dinars ولم voilà. أزول أزول. الو. أزول السلامة. أزول أدمو. أزول السلامة علي. لا علي. اها امك. Ça va الحمد لله. ذا شاهدين قريبة تفكت مليلي تا هاتسان دقيقة تيس 91. Ouais, c'est dommage. Franchement, c'est. ذا شي السبب بايا إنا غير ذا شو السبب بايا علي. السبب بايا دينا الصح كاين فاكن ولا l'entraîneur. ايه ذا شي يخدم l'entraîneur. Et l'entraîneur, il n'est pas. Ça veut dire, pour l'instant, pas l'entraîneur. Franchement, moi, je ne vois pas l'entraîneur. Si on ne voit pas l'entraîneur sur le terrain, il encourage les joueurs, les joueurs et tout, voilà. Toujours, c'est l'entraîneur. Donc, qui est. نظل في مسيو ملال غادا régler plus vite possible الشغل كيني, voilà, غادا ولا l'entraîneur غادا régler l'entraîneur régler en place parce que mais ذا شي خاطر هنا غير ذا شي إنا غير ذا شي المشكل l'entraîneur ذا كيني يتمثل تاكيني. C'est la tactique. Une équipe يربح الكاتا ça fait 5 jours après تدور ذاك les joueurs ماشي oui. نقول لك c'est normalement l'équipe يربحون تينا يكمل. تينا تجد, voilà, absolument. تينا يكمل l'équipe تربح 4, ça fait 5 jours de ça. ايه هي نو تربح de belle manière. تربح كولا ترى دراجي نيك ميديكشن, franchement يسلحوا مليح mais le terrain وزرا غير شغل تيجا la touche. Oui. Au début ناس blessé نغ يهلك نغ زرا غير finalement يسكشم في التورا كيما يسكشم يدور مليح ballon milieu terrain يخدم des bonnes passes, voilà, c'est ça. كاين في c'est la tactique de jeu. La tactique de jeu, c'est l'entraîneur. C'est l'entraîneur, c'est le staff, voilà, with يدس. Donc, voilà. CRB دارنا كي تاع mémoire, CRB دارنا كي c'est une bonne équipe دارنا كي. C'est là كي تقرا لاعب jeu de force. اكل les équipes يربحون obligé لاعبين كي هنا. باش كاين ترزون اللاعب. سواء لاعب jeu de force, سواء تلقى بالون, سواء تغيروا ثاني القاع باش كريك تبردين الوقت. Obligé سيكوذن l'adversaire باش كنوز نديكاليزي دابا. L'équipe donc les équipes يربحون obligé كاين لعبت. Même ال JSK كون تربح avec un score 2-3 obligé تلعب jeu de force باش تسيكوذ l'adversaire. ورو من غارة. نعم. ورو من غارة خاطر je suis désolé. من غارة. اه خاطر non نهضر في السكيني تور هذا الدخان c'est pas une règle générale خاطر. Oui ثورا كي فاك voilà CRB ربحنا d'ailleurs aller-retour وزبيرات نيني شي mauvais. Ça veut dire l'équipe qui ربحنا aller-retour avec le même score, c'est pas par hasard. 3-0, 3-1, c'est pas par hasard. تنميرتي علي merci beaucoup بالك لو دار ديسي ولا النظام هيا. تنميرت. على خير طيب سلامة صواب بالك on va prendre un dernier كان كذا غادي يعني هذا شي ثواني ومن بعد نحبس الزول. أزول فلاون. الزول السلامة غنيوا. نبيل de la région parisienne. نبيل السلامة كان نبيل ça va ولا ال match jusqu'à présent؟ عاقلين devant. اه اما يفوك الماتش يفوك الماتش تخسر la JSK 3-1, c'est officiel. L'arbitre vient de siffler la fin de la rencontre. Ils auraient dû, l'entraîneur, c'est qui l'a fauté. Oui. Enfin, l'entraîneur, on va dire le pseudo-entraîneur, parce qu'aujourd'hui, JSK n'a pas un entraîneur-chef. Non, خاطي خاطي, c'est un entraîneur seulement, non, on على la FAF. الى هنا كان والدي غني la FAF وين نكوني غاسنيني ويسعر la licence انا B نا C, non, ولكن c'est autre. Non, كي تهضروا في شوالي كاين je suis pas sur ce domaine-là, on va dire. اشوف c'est un pseudo entraîneur اشوف c'est un pseudo. Juste la réalité الساكينيا au jour d'aujourd'hui, JSK CRB تسعى l'entraîneur Franck Dumas qui est sur le banc de touche. JSK c'est l'entraîneur adjoint monsieur Karov. Voilà, jusque là on est bien d'accord. Non, c'est une formalité. Le vrai entraîneur, c'est Zelfani. سمحي وليك مقر معناه c'est très important pour une équipe d'avoir son entraîneur-chef sur le banc de touche qui dirige les joueurs parce que Bon, en dehors de ça. Très important. En dehors de ça. En dehors de ça, moi je suis vraiment déçu. Comment ça se fait que كيسقارن les joueurs يلعبن سمانية عدن نربح شلف 4-1 avec une équipe qui était combative, surtout ils étaient combatifs sur le terrain. Vraiment ربحان. حمانا كيسينا وينا. الساكيني la première mi-temps les joueurs يلعبن ولاش؟ ولاش y a pas la combativité وسان ما كاينش شغل وسان لعبنا في ال match nul. Peut-être mais ربي سميتها هاد ماركين mais la première mi-temps, on n'a vu aucune action de la JSK. Dépasser le rond central. C'est pas possible. Absolument. Oui. C'est pas possible. Et la deuxième mi-temps, les deux joueurs, ça a commencé à bouger, mais c'est trop tard. C'est trop tard. C'est trop tard. Quand tu à la première mi-temps, tu prends trois buts, devant une équipe qui est à domicile, le CRB, qui sont motivés à 100%. Donc, vraiment, je suis déçu. Je suis vraiment déçu. Et tout ça, on est en train de payer des erreurs, malheureusement. Voilà, depuis le début de saison. J'espère que les إن شاء الله, les supporters كان, parce que نكوني لقد نيني les supporters إلى قد قيمن derrière l'équipe. Tu le prochain match, j'espère qu'on ne va pas retomber encore dans les problèmes الرقمات فيهن ثقين. Voilà, c'est comme ça. Le football تربح هذا تخسر هذا تخمض match nul. Mais شو نكون déjà الا كنبدل déjà la mentalité, ال problème déjà نكون déjà les supporters, faut كنبدل la mentalité. Il faut accepter la défaite. Mais شو الا قدرني les joueurs نثني ذاني faut qu'ils se remettent en question. تاع بن la JSK, c'est pas n'importe quelle équipe, la JSK. Maillot la JSK الزايم مليح مليح الزايم مليح. تنميرتي. سبعي ثرني c'est pas n'importe quoi. تنميرتي كان عندي ثورة فوق ال match donc انا عدد نسليني les derniers ديسيولن تنميرتي تمديت في التسعة سلامة سلامة نعم الدوال في التسعة donc هكا كي la JSK تخسر 3 يسويين. غير يون الزات نسي ربي تقولنا 20 غشت 55 يسوي غمزوارو تبوتي تسي ربي دي sous penalty, un penalty qui n'est pas convaincant pour tout le monde. لام وإذا تصبي دينان il est normal le penalty. لو يض قارناك ويبان راه يرسن نكيني ارناند سين يسوين النظام سي ربي ترناد سين يسوين النظام بوحريش امنزو تمليلي ثاكيني دق حريش ويسين ود de la JSK إيدي بويني سوين صودار رزقي حمرون ديكيونو بينالتي يسيفلي l'arbitre قاموح l'arbitre قاموح عندها ديك حريشه منزو ويسيفلا لا طاس contre سي ربي خاصك نلعب يون نلعب يقورن من زمر هذا دينيني هكاكي très dur agressif ونولد طوبال يفاغ اماكن يبليسي من وحدس ولا شوية يوثن يلحو يروح يزل ومن بعد ولات اماكن توثيث une crampe ديك خجيريس دايني بوين يفاغ يشمد دوك مكانيس حمرون وحمرون يبويد ال but ومن بعدايا اين دن ولا دي تمريري ثاكيني نولد باللي donc sur le plan tactique تبدل la tactique complètement les joueurs ودي دي شم الزلفاني حريشه من زوارو ماشي اكام تربعتني يدي يلعبن contre شلف يربحن 4 يسوين غير يون ونتسارى باللي ثمليت اكيني c'est à l'extérieur donc JSK ترجع غير يون والنار عندن ولا les supporters سي ربي فدن تربعت نسن كمي تبدا امي تفوك تعقيطن خدمن قديش نسن les supporters ماشي اما كن دي ضارو malheureusement ذاكيني غورنا دقنا رو منزو نوفمبر عندها يميورارن la JSK تسويعين les supporters نسن إثني سفشالن نظم ايا كذي فاك ذاكيني قرنا ما تبغى ما تواليم l'exemple les supporters وليوث ذا شو يدي ضران ذي السي ربي ذي كنا 20 غشت 55 ديال بيسو نعرف ال jardin تيسي ناغ les Annassers كل يوم كيسمي ومكان كي الجزائر ثمانية. donc دا شادني كان la JSK مازال اتسن quand même دي تقاشوشت ماشي تقاشوشت كويس لانسات تندفر سي ربي المولود ديال الجزائر نولي les résultats les équipes النظام رواندا صوغنت ومن بعد ثم دي ذاكين غف 9 ساون هذا دناويث اكويث غف تمليلي ثاكينيا اتسمكتي كان ودي كان ذي تمليلي ثاكينيا يكاد بنبوط يكاد بلايلين سوياد سعدو زغدان العرفي عدتي وقاسي بن سياح بالغربي اكو طوبال يفا طوبال يكشمد حمرون les remplaçants نظن الى حديد دراجي ايت عبد السلام بن شعيرة رايح حمرون بونوان. donc حمرون يشمد دوكم كان طوبالي مي بليسي طوبال ما الدراجي يشمد دوكم كان وقاسي دايني بوين ومن بعد تربح طنجيسكا تلعب خير بحريش امزوارو. مازال اكدينا دينا مجيد مازال الخير ان شاء الله رزات. C'est vrai نضمع نقال la JSK تربح السكيني malheureusement مشاكل نفا الى حونت قارن ستروميث كنا استعرف قارنك ابحري وسدارة اكن بغان الفافورات نزيكا الفافورات اسمي لحون سو الناس سو بحري مردي كثر روينات غير كيس نقارن اللي دراني مقران كيس نسميها باش les voiles. Donc voilà, malheureusement c'est comme ça. Inad Majid. C'est pas grave الدموح ونتسارا يسمك تايد ديغني سمك تايد السارة ITS n'est pas grave, Real perd à domicile, faut regarder devant, c'est vrai. La JSK تخسر à l'extérieur, Real Madrid تخسر à l'intérieur. Voilà, à domicile pour dire à l'intérieur. Malheureusement, c'est ça. نضمع أرزات أتفرو تمثال تاكين الزلفاني نضمع أتفرو سلعجلان تمثال تاكين الزلفاني إلاق c'est vrai l'entraîneur إلاق يلي ال banc de touche يعني ما يزمر يخدم كرا خاطر تورا ما إلا ال banc de touche, les joueurs, ils n'appliquent pas les tactiques نا خصوصا وثنا ورث سانسيراليا. Donc هكاكي دمليلث ما تبغام غاف 9 ساون أدناوي تدويلتنا غير نولف غاف 9 ساون سيري ميرجع كنت خير لهنا أرثوفات.